يكون في تحديث End، الأسئلة والنظريات، تحديث 1.21.22 راح يكون تحديث ال End، ومودات كثيرة عن تحديث ال End ومدري ايه، كذا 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 كذا، أشياء كثير ونظريات متخرجة. وأقدر أقول لك إيوه راح ينزل، وأقدر أقول لك لا ما راح ينزل. لو قلت لك إيوه ممكن راح ينزل تحديثات بسيطة، مثلا إنه تحديث بيتا، تنزل تحديثات بسيطة لأنه مستحيل، ذي من سابع مستحيلات ماينكرافت تسوي، تنزل لك تحديث ال End زي حنا ما نبي تحديث ال End، أشياء جديدة وأشياء جديدة ودروع وبوسات ومدري إيه، هذه مستحيلة. ممكن يسوون تحديثات كذا بسيطة، مثلا يضيف لك boss كذا تلقاه أو دروع كذا، أي فترة ممكن تاخذ سنوات ذا التحديث عشان ينزل. وإذا قلت لك لا، عشان تحديث مرة قوي مرة قوي، وممكن ينزلونه إذا اللعبة ماتت زي 2016 أتوقع، يوم ماتت اللعبة كانت بتموت أتوقع، ماني متأكد. ال Nether بعدين نزلوا تحديث ال Nether واللعبة رجعت أتوقع، ترى ما أذكر. الزبدة إنه إيش راح يصير؟ أقدر أقول لك إيوه أو لا، ما أقدر أقول لك إيوه راح ينزل ومدري إيه. وفي مودات كثيرة كثيرة ما تنتهي عن تحديث ال End، ترى راح ياخذ منهم سنوات، لأنه في مودات كثيرة تاخذ سنوات وشهور وهم يشتغلون فيها وينزلونها، آخرتها ما يجيب داعي. الزبدة ما أقدر أقول لك إيوه ولا لا، راح ينزل تحديث End أو لا. بس عشان لا تنسى ال like والاشتراك. لحظة لحظة، أنت ليش كملت الفيديو؟ خلاص توكل، روح روح، توكل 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 يا أخي، تستنى؟ ماني مروح، ماني مروح إلا ماني مقفل إلا ما تطلع من الفيديو. إيش عندك أنت ملقوف؟ انقلع خلاص، إيش تبي أنت؟ ملقوف؟ ما عندك حياة تتابع الفيديو؟ ها؟ ما عندك حياة؟ عندك حياة ولا لا؟ إذا عندك حياة انقلع برا الفيديو، إيش تستنى؟ لا لا عادي، ترى أقدر أخليه 8 دقايق، ما عندي مشكلة، أقعد كذا أخليك تطلع برا الفيديو، ما عندي مشكلة، فاضي ترى، ما عندي حياة أنا، زيي زيك، أنت انقلع عشان أنا خلاص أقفل الفيديو وانقلع، قفل، ما لا لا أطلع برا الفيديو، أطلع برا الفيديو، وش تستنى أنت؟ بعطيك جائزة أنا على أساس توكل توكل توكل، خلاص تستنى، يلا انقلع، ماني مقفل، لا تستنى اقفل، لا تستنى، قلت لك انقلع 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 انقلع، هذه انا قلتها لك، اذا تبي تنقلع انقلع، يلا ايش تستنى؟ ماني مقفل فيديو لين ما تروح، ماني مقفل ماني مقفل ماني مقفل ماني مقفل ماني مقفل، يلا روح توكل، ايش تبي؟ مرقوف إلا تبي تشوفوني لنهاية الفيديو؟ طيب الفيديو بخليه ساعة كاملة، ما عندي مشكلة، أهم شي تروح، ما عندي ترى مشكلة، يلا توكلت، ايش تستنى؟ ملقوف، ما عندك حياة أنت، يلا توكل توكل، يا العلة ذا، ايش تسوي أنت معك؟ أجي عند بيتك أقول لك انقلع اطلع برا الفيديو؟ يا الفيديو ماني مقفل الفيديو، افهم افهم.